Oh,
मुसलमान कोई ना लैर उसने देखे ते उंगलियां कट जा उंगलियां दा कुतरा हो बने ते जब वो वेख देखिया ते उस वेले आखे लग पईया वाह यूसुफ तू गुलाम नो तू ते बादशाह वा दा बादशाह पहले ना ने देखे ते गल्ला करे दिया सुलेखा तू एक बरते ते आशिक होई गल्ला करे दिया ना जिन्ना नहीं देखिया आज ही गल्ला करे सरकार ने देखिया ताजदारे बोलड़ा ने सुभाजदारे बोलड़ा ने देखिया सरकार नु ते बोल पे आदे ने मुख चंद बदल शान शानी है मथे चमक दिला लेकिन जो वेख बैठिया रब का कुरान आंदा ने महा महबूबा तेरी कायनात रब ने जो शहीद तलवार लगदी गोलियां लगदियां उतर इतनी गल दूर जल्दी जल्दी लगी गई लगे तलवार तीर लगे ते गोली फैर हो दर्द ना हो पिछे पता लगा उंगलियां कट गई जेड़ा शहीद अल्लाह के दरबार के अंदर अपनी जान का शाहा जान का लगाना पेश कर दे फिर रब्बुल इज्जत का दीदार फरमाए Oh,
ਜਿਹੜਾ ਯੂਸਫ ਨੂੰ ਵੇਖੇ ਉਂਗਲੀਆਂ ਕੱਟ ਜਾਣ, ਤੇ ਜਿਹੜਾ ਯੂਸਫ ਦੇ ਰੱਬ ਨੂੰ ਵੇਖੇ ਉਹਦੇ ਸਰ ਤਨ ਜੁਦਾ ਹੋ ਜਾਏ ਪਰ ਮਹਿਸੂਸ ਕੁਝ ਦੋ ਬੇਟੇ لیکن جڑے عاشق لوگ سونے تنیا تھی رب راضی ہو جائے بڑا جنت دیسی جنت دیسی تو رب آپ پہ راضی ہو گئے سی رب اس کو جنت دے بھی لے یا نہیں دے بھی میں اپنے دشمنوں کو بڑھنے میں اپنے دے بھی حضرت سیدنا رابعہ بسری رضی اللہ ہوتا رہا ایک دے آئے نا گھروں باہر نکلیا ایک کاتے جناب اللہ بالٹی پانی دی بھری ہوئی دوبے آتے تگاری کولے بھکتے آلے وہ بھر کے کئی نکلن باہر شاہ کو کہ ایک بھی فقیر جو بیش جب ہے کیا سیدھا کیوں نہیں جلدی جلدی ہے کہ یہ میری ہوں بجا کے آپ نے فرمایا چھاڑ چھاڑ میرا راستہ ہے سارے میں نے جان میں بڑا زمودی کم پہ چل جا رہی ہوں آج بھی کتنی لو سیدھا پہ میر پانی کرو ان گلتے تسی جاؤ پانی بھی لے کے چلی ہو اگ بھی لے کے چلی ہو انہوں کی گرسو آپ نے فرمایا اگ اس مسئلے لے کے چلی ہوں لوگ نماز میں پڑھ دیں دعا مان دیں یا اللہ سب جنت دینی اے اگ نہیں لینی ہے رب کی جنت ساڑھ مواز کوئی جنت ساڑھ ویسی لوگاں دے دل چ جڑا اے تما تے لالچ اے جنت والا مک ویسی عبادت کر سن تے صرف رب دی رضا حضور تے اے پانی فرمایا رب دے دوزخ کو جاون واسطے کیوں جی پر لوکاں دے دل چ جڑا خوف ہے نا کوئی نماز نہ پڑھی تے دوزخ وسے فرمایا نہیں دوزخ دے ویسی بجھ تے لوکاں دے دل وچ ایک خوف مٹ ویسی لوگ عبادت کر سن تے رب دی رضا واسطے یا خوف خدا واسطے سبحان اللہ دل وچ خوف خدا بھی ہو سی رضا خدا ہو سی تے خیر عبادت کر سن سبحان اللہ لیکن دوستا اسی تے رات دن نمازاں پڑھ کے یہ دعا منگا اسی دعا منگی ہے یا اللہ جنت دے دوزخ تو بچا کچھ لوگ میرے محبوب دی امت وچ عجیب ہی ہیں وہ جنت سامنے آوے نا تے رس مارے یا اللہ نہیں سب تیری جنت دی لوڑ کا ہے سرکار کی کس بات مفتی صاحب جی جی بالکل اللہ دے سونے محبوب عرشاں دے راہی محبوب غیب کی خبریں دین والے محبوب نے ارشاد فرمایا جدو جنت سارے جنت وچ لگے ویسے نہ تے رب پوچھ سی سنا کے جنت دے سوال آیا ہی نہیں کیا بات کھانے دیا بہت سونا کھانا پکایا ہوں رب جنت آپ جنتیاں سنا میری جنت سواد آیا دے جنت دیتی لیکن ایک جماعت اتنے چپ کر خوش ہوا کیا بات ہے اور یقین ہے انشاءاللہ سنیاں نو رب جنت دینی ہی دینی ہے انشاءاللہ اور جناب اللہ جنتی سارے خوش ہم جماعت جڑی ہے نا وہ بیٹھے چلو رب کسی نے خوشی کیوں نہیں بلے دے اس جماعت کو رب کسی خوشی بلے دے کیوں نہیں ناراض نہ ہو گئے نہیں مالتا ناراض تو کوئی نہ ہوئے تیری جنت تو بڑی سنی ہے پر سان سوال ہے حدیث پاک میں اپنے کو نگوالے نہ بیک رہے دا رب پوچھ سی بھائی بلا کیوں نے سواد آیا تے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دے نے الا الشہید یتمنى ان یرجع الى الدنیا فیمضى عشر مرات او کہ شہید تمنا کرسی رب العزت دی بارگاہ دے اندر التجا کرسی مالک کائنات تیرے جنت سونی ایدے وچ کمی کوئی نہیں ایدے وچ حور و قصور
ਜਿਹੜਾ ਜੰਗ ਲੜਦੇ ਹੋ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦਾ ਸਵਾਦ ਆਈ ਨਾ ਉਹ ਵੀ ਜਨਮ ਵਿੱਚ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੇ ਤੇਰੀ ਜਨਮ ਦੀ ਸਵਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਬ ਪੁੱਛਦੀ ਫਿਰ ਚਾਹਦਾ ਕੀ ਹੈ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਮੇਰੀ ਚਾਹਤ ਤੇ ਮਰਜ਼ੀ ਇਹ ਹੈ ਕਿ ਮੈਨੂੰ ਤੂੰ ਦੁਬਾਰਾ ਜ਼ਿੰਦਗੀ عطا ਫਰਮਾ ਫਿਰ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੇ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਨਾਲ ਸ਼ਰਮਾਨ ਦੀ ਖਾਤਰ ਮੈਂ ਤਾਨੇ ਜਹਾਨ ਵਿੱਚ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਵੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਜੰਗ ਕਰਦਾ ਕਰਦਾ ਸ਼ਹਾਦਤ ਪਾਵਾਂ ਜਦੋਂ ਮੈਂ ਸ਼ਹੀਦ ਹੋ ਜਾਵਾਂ ਫਿਰ ਤੂੰ ਮੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ عطا ਕਰ ਦੇ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਮਿਲ ਜਾਏ ਫਿਰ ਮੈਂ ਤਾਨੇ ਜਹਾਨ ਲੱਗੇ ਹੱਤਾ ਕੇ ਸਵਾਰੀ ਸ਼ਹਾਦਤ ਮਿਲੇ ਮੈਨੂੰ ਤੇ ਇਹ ਗੱਲ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਰਫਾ ਦੇ ਸੁਲਤਾਨ ਮੋਲ ਪੈ ਸੁਲਤਾਨੁਲ ਆਰਫੀਨ ਜੰਗ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋ ਗਿਆ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਨਾਮ ਡਰ ਤੋਂ ਲੱਗਦਾ ਹੈ ਕੋਈ ਸਮਝ ਕਾਇਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੰਜੇ ਵਕ ਬਚਾ ਲਏ ਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਬੋਲੇ ਜੇ ਤਾਂ ਮੇਰੇ ਤੇ ਇਹਦੇ ਹੋ ਬੈਠੇ ਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਚਾਹੀਦਾ ਯਾਰ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦਾ ਅੱਲਾਹ ਕਰੇ ਜਿਹੜਾ ਬੋਲੇ ਉਹਨੂੰ ਖਾਬ ਸੁਣੇ ਮਾਬੂਦ ਦੀ ਜ਼ਿਆਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੇ ਘਰ ਵੰਜੇ ਤੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਉੱਤੇ ਦਾਰੂ ਦੀ ਨਹੀਂ ਨਾ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੈ ਤਾਂ ਕੋਈ ਮੈਡੀ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਤਨੀ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਹਜ਼ਰਤ ਗੁਲਾਮ ਮੁਸਤਫਾ ਬਾਰ ਬਾਰ ਇਤਨੀ ਸ਼ੇਰ ਵਾਲੀ ਤਕਰੀਰ ਹੋ ਗਈ ਤੇ ਮੈਂ ਸ਼ੇਰ ਵੀ ਸੁਣਾਈ ਜ਼ੋਰ ਵੀ ਲਾਈ ਇਤਨੀ ਜ਼ੋਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਗੱਲਾਂ ਭਾਈ ਰੁਸਤੇ لیکن رب سونے فرمایا سونے محبوبا والله یعصمک من الناس اوے تو میرا محبوب تے لوکاں دے اکھوں توں میں مرا چھڈا میں لوک کی عاشق کہ اپنے محبوب نو بچائی نہ سکیا اپنے محبوب دے نال چنگی رب نے وفا کیتی کہ لوکاں دے تو شہید کرا چھڈیا ارشاد فرمایا سونے محبوبا تیری حفاظت ذمہ ہے میرے رب دے ذمہ تیری حفاظت کرنی ہے میں رب نے لیکن تیری خواہش پوری کر سا تیرے نواسے جام شہادت نوش کر سے شہادت او پاسے سے سونے آن در جاتے رو آنا سرکار مدینہ دی بھی یہ خواہش ہوئے اے اللہ میں مدعا ہوئے شہادت نے تیجے سیدنا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے رب شہادت آپ پہ دے وے تے سرکار آکھیں یا اللہ نے بچا رہے یہ وفا ہو سی وفا اس دا نام نہیں کہ شہادت اللہ سونا محبوب محمد عربی صلی اللہ علیہ وسلم دے محبوب نواسے نو آپ رب عطا کرے رب عطا کرے تے محبوب کو نہ کر دیں یا اللہ نہ دیں اے شہادت اللہ مرتبہ امام حسین نو نہ دیں اے بھی وفا کائی نہیں لیکن وفا اس طرح ہے کہ جڑا مرتبہ سرکار خود چاہتے ہیں رات دن دعائیں مانگ مانگ کے
بارگاہ خداوند دے اندر انتظار کر دین کہ یا اللہ تو شہادت عطا کریں, شہادت عطا کریں. جو کچھ نواسے دی باری آئی شہادت نواسے دی سنی تے سرکار مدینہ دی خوشی دی ہر انتہا کری تے آپ نے رب دا شکر بھی ادا کیتا تے نالے دعا اے مانگی یا اللہ میرے نواسے نوں شہادت بھی دینی پر اس نوں صبر دینی تے نال صبر تے اجر بھی. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت جس وقت سرکار بھی راضی, سیدنا علی المرتضیٰ بھی راضی, جدو جنگ صفین تے گئے میدان کربلا دے وچ گزر ہویا, سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کے نال دیگر اصحاب بھی موجود نے, اتھے جدو پہنچے نا آپ نے فرمایا کیڑی جگہ عرض کی حضور اے میدان کربلا شروع آدھے, آپ نے فرمایا کہ انہوں بلا تے رنج دی بو پہ آدھے, آپ نے ارشاد فرمایا اے او جگہ جت محبوب محمد عربی صلی اللہ علیہ وسلم دی اہل بیت آتے اتر سی, اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نواسے میرے بیٹے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اس جگہ تے شہید کر دیتا جانا ہے. آپ نے تقریباً 33 سال پہلے خبر سنائی, اس میدان وچ گزر ہویا, آپ دے ہتھ چھئی سوتی آپ نے انج کر کے زمین تے نشان لائے, آپ نے فرمایا اس جگہ تے کربلا دے مسافراں دے اٹھ باسے, آپ نے نشان لائے اس جگہ تے انہاں دے خیمے دے نشان, اس جگہ تے علی اکبر شہید ہونا ہے, اس جگہ تے اونو محمد شہید ہون گے, اس جگہ تے غازی عباس شہید ہوے گا, اس جگہ تے میرا بیٹا حسین شہید ہوے گا. آپ نے شہادت کی خبر دتی لیکن اے نہیں آکھیا یا اللہ میرے بیٹے نوں شہادت تو بچا, بلکہ آپ نے میدان کربلا دے اندر بھی یہ دعا منگی اللہم آخر حسینا صبر ماجرا, یا اللہ میرے حسین کو صبر بھی دینی تے اجر بھی. سبحان اللہ, جس کی شہادت تے رب بھی راضی, رب دا محبوب بھی راضی, علی المرتضیٰ بھی راضی, وہ تے سن راضی ہونا چاہیے یا نہیں ہونا چاہیے, سنت نہیں نہ روان کرنا چاہیے, ہے انہوں نے شہادت کیوں دے دی, انہوں نے شہید کیوں کر دیتا گیا, اے محبت دی علامت نہیں, محبت دی علامت اے ہے کہ جڑا امام علی مقام نے کم کیتا ہے وہ کم کری. جدو آپ نے شہید کیتا گیا آخری گل آپ گھوڑے تے سوار نے ادو جمعے دی اذان ہو گئی, اتفاق دے کے جمعہ پڑھا, مقتدی محبوب سونے دے صحابی ہوتے, اج مکہ بھی دورے مدینہ بھی دورے تے میرے مقتدی نہ مدینے والے نال ہیں نہ مکے والے نال ہیں, ایتھے تے میرا مقتدی بھی کوئی نہیں. اللہ دی بارگاہ دے اندر التجا کیتی مولا اج ہور میرے پیچھے جماعتاں پڑھن والا کوئی نہیں, نماز پیچھے پڑھن والا کوئی نہیں, اج حسین کل آ رہے ہیں, سنیا مالکا تیرے حضور میں مسافر بھی ہاں, دو گانا زور دی نماز دو رکعت پڑھا, آپ نے گھوڑے کے اوپر ہی آپ نے نیت کر لی, شمر نے سر قلم کر دیتا, اور دیکھو دشمن آسے پاسے گیرے بھی پائے, آپ کل لے کوئی پرسان حال نہیں, بچان والا نہیں, سنگی ساتھی کوئی نہیں, لیکن آپ نے اتھے ہی اللہ کی بارگاہ کے اندر نیت کر کے ہاتھ بن لے, یا اللہ اے حسین نے ایک جان نہیں لکھاں جانا ہوں تے تیرے سجدے تو قربان. امام حسین نے مار چھوڑی نہیں, دشمن آ گیا سامنے تے جان بچانی فرض ہے, جان بچانی فرض ہے, لیکن امام حسین نے جڑا سبق دیتا ہے جان جاندی ہے تے جائے پر نماز نماز نہ جائے, یہ گل کوڑی ہے پچنی بڑی اوکھی ہے, کوئی جان جاندی ہے تے جائے پر نماز نہ جائے, لیکن انہاں نماز پڑھی جے انہاں نو عشق ہے رب دے نال تے رب دے محبوب. سبحان اللہ, فرماتے ہیں اس عشق کے پیریتے جب کو جدا نہ را ویکھنا نہ کلا ویکھدا, جتھے چاہے جھکا دے بے عاشق دا سر
فرمائے الحمدللہ رب العالمین.